سلام كميت خونو كبرات تخاتاتلتي ساتلايت تلفزيون أسنا نلومي 29 ميازيا 2026 ربع قطري زتدالو زيناتات حيزلكم قريب اللخو بقدامنت نتوتاتهم سرعات هقدف نتي أبزعباتو بقصتات ملعال اقدان من محيز زمدنان إيرتران أمريكانا ملكيتو زوهاب زلو رئيتتات ملاش مهابوم بريزيدنت غزياو من محدار تግራይ ليتنانت جنرال تادس ورده سلاماون ديمقراسيون رخكب زي فصمن تخوينو سحتت كم زخون هوحات محبارون ابرسه كتما اسمرا بستولع بارع حوي كلت سباتكم زموتو محبارو زبلون كالوتن زيناتات حيزلكم قريب اللخو كسام وداتام سيصنيحكم زرزراتهم كتكاتاتلو بخبري يعدم إمباسي إيرترا أب حبرات منغستات أمريكا نتي أب زعباتو بقصتات ملعال إقدان ممحياس زمدنان إيرتران أمريكانا ملكيتو زوهاب زلو رئيتتات ملاش هيبلوم أمريكا أب لعلي إيرترا أمبيراتو زيصنحت إقدا بخفيل كتلعلن مس إيرترا زلوا زمدنا كتم محيش عبي زينا خوينو كأنيئم زي بعسران كلتن ميازيا أب مسيحة وول ستريت زتزرقح حابريتام لعلواي لوخ أمريكا مسعاد بولس قلقابت إقدا كل علن من الباتون مستاب بوليتيكا ون ديبلوماسيا ون أزياز تنسألت إيرترا زلو وركب ناب نبور كملسين كاسقاس كمزل إيو أكاليحم بولس بأصالات نت بريزيدنت جبسي عبد الفتاح السيسي أب جبسي مسؤول كملاخي إسياس مستيرا وزير مكيادو زتقالة تبوغوستات كمزس أنحا يقلسم انتو خنا از تبوغوستات نتصنحن مسروتن بوليس زمدناتات وصا أمريكا زصابا إبزبل قلتا قومتات يسمع اللهم حماق أتحا سب أو مسالات زلوا مريج أزكاي ديمقراسيا وقوامو منغست زيبلان نتي كاب صباحنا سنتات حزا أبز تخطلو توتها درو ملكاو منغست حزا تقصن مزلها قرز قبر ملعال إقدان ممحي زمدنان تسعار نت أمريكا زملكت نملكاو سرعة دما موغوس مخانو حيالو بروتيكنياتات أمريكا رئيتهم يوحزو اللوم اتي نزملكيتو بعسران تشاعة ميازيا زتزرقح مجلس إمباسي سرعة قداف وتم نزقوانو قدياتا ملكيتهم بزتفلالي من قدي رئيتوتاتهم زقربو زلو والكسبات ناس تنتن تتمثلهم زقربو تخفلت لوبيتات مخانم بمتكاس نتو تفتير زلو تسفاتات نمزراك نابزبالي يزتمرسة الرخاتاتهم تمليسهم ترتارتات كأتوي فتنو كم زلو وقيسهم نداغم ممحياش زمدنا أمريكا إيرترا آملكيتو والكملاخي إسياس أبتزا حلفت الريمس تلفجين إيرترا أبزو قبرك ألمت أيقون العلو تمساسال بدوتات كمزلو أميتو منبارو يذكرم والكملاخي إسياس أبز حدا عمز تعذبنا يزبلو قداي أما خرتينا زبلو نتصم دو جمر كاب زبل عدل كهبوا أيدولين بمبال لوبيتات أمريكا كم عبيس أغمن عنكفاتنا قميتو نيريم أب مجلسيو مدوني ويدما مسيت أنا عينت ملغتي بمبال دمان قديات وفريق طبا ومتحققاز أب زل علولم أب إرترا أي كالني نابلوس أغتخو قبرو وي نتوفري كونتات كقددو وي نتصمدو كبتنو وزدولي حاقنتات مهلاوم كريتا أغري ونيرم مسيحة وول ستريت جورنال أب عنقصم جغرافيا واستراتيجيو أقداسنت إرترا بمقلاح انتخونه مراح إيرترا هاغورو كاب إثيوبيا بوقعنا صنت كاب تركبات حزو زمرح زلم كاب شعو أتحز دما سلطان بمصنع حدا كابتوم أب عالمنا أزين عفنت ملكاوين سرعاتات فطيرو بمبال كوميشنات كونغرس أمريكا إيرترا أبلع البوليتيكا وتقامتن هايمنتاو ناصنتن سرعاتاو عفنات تكايد أسرات بمسقاين منسيات ناب قدود وتهدو أقولقلت بمتاو سمين كوريا أفريقا إلن إتغس أكبل أسفيرون كم زبالة مدبان مزقبن زلوا هاجر قدام العلن محزنة محداسن نمحدار أمريكا أصقام مخان الدمائيو وول ستريت جورنال زموقت إمباسي سرعة تقدفا مجلسيو اتي أبلعلي إيرتران عصر تتات عامتا زغص لساقتين قدان تنصلون نعلاماتات بوليس أمريكا يخون زباو مرققا آي قلقلن بمبال زدما أدلايدنت كم زينو برون عابيه زمس زلو أردادا كم زلو يحبرم
እዚ ሱር ዝሰደደ ብወገናውነት ዝድረኽ ትረኻታት ብዘይ ጭቡጥ መርትዖታት ኣብ ማሕበራዊ መራኸቢታት ምድግጋሞም ኮኔልካ ነቲ ዝግበር ዘሎ ጻዕርታት ንምትዕንቕ ኣፍዩ ክብል እውን ከሲሱ እቲ መግለጺ ቀጺሉ ኤርትራ ካብ ጽባሕ ናጽነታ ኣትሒዛ ኣብ ልኡላውነት ዝተሰረተ ጽጋዕተኝነት ዘርሕቕ ፖሊሲ ክትክተል ከም ዝጸንሐት ጠቒሱ ኣብ ንግድን ወፍርን ሃገራዊ ዋንነት ዝቐድም ሓበራዊ ረብሓታት ክትክተል ከም ዝጸንሐት ገሊጹ እቶም ነዚ እዋናዊ ተበጉሶታት ምምሕዳር ትራምፕ ብምቅዋም ድምፆም ዘስምዑ ዘለዉ ኣሜሪካውያን ፖለቲከኛታት እገዳ ዝለዓል ሓንቲ ሃገር ጭቡጥ ውሽጣዊ ለውጢ ምስ ተመዝግብ ምዃኑ ብምጥቃስ ኣብ ኤርትራ ግን ዝኾነ መዋቕራዊ ምምሕያሽ ኣብ ዘይተረኣየሉ ስጉምቲ ይውሰድ ምህላዎ ንኣሜሪካ እንታይ ረብሓ ኣለዎ ብምባል ከም ስትራቴጂያዊ ፍሽለት ክገልጽዎ ይስምዑ ኣለዉ ነዚ ዝነጽግ መግለጺ ኤምባሲ ስርዓት ትግደፍ ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ እዚ ከምዚ ዓይነት ረኻታት ሰላም ኣየምጽእ ንስትራቴጂያዊ ረብሓታት ኣየገልግልን ክብል ተቃዊሙ እቲ ንቅድሚ ዝወስድ መንገዲ እምበኣር ነቶም ውፅኢት ዘይብሎም ፖሊሲታትን ብፍላይ ድማ ነቶም ብውልቀ ሰባት ዝድረኹ ዘለዉ ነቲ ገስጋስ ሓዲዱ ከስሕቱ ዝህቅኑ ሽርሓዊ ትረኻታት ምውጋድ ከም ዘድሊ ድማ ጸዊዑ ፕሬዚደንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ሌተናንት ጀነራል ታደሰ ወረደ ሰላማውን ዲሞክራሲያውን ርክክብ ዘይፍጽም እንተኾይኑ ስሕተት ከም ዝኸውን ህወሓት ኣጠንቂቖም ወሃብ ቃል ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ አቶ ሚካኤል አስጎዶም ግዚያዊ ምምሕዳር ትግራይ ይፈርስ በምህላው ምስ መንግስት ፌደራል ዘራኽብ ገመድ ከም ዝተበትከዮ ገሊጹ ዘሎም እቲ ወሃብ ቃል ምስ ቢቢሲ ኣብ ዘካየዶ ቃለ መሕተት ማእከላይ ኮሚቴ ህወሓት ቅድሚ ኣስታት ክልተ ሰሙን ዘሕለፈ ውሳነ ዝምልከት ምስ ዝተፈላልዩ ኣካላት ዘተይከድ ከም ዘሎ ተዛሪቦም ማእከላይ ኮሚቴ ህወሓት 11 ሚያዝያ 2018 ዓመተ ምህረት ግዕዝ ኣብ ዘውፅኦ መግለጺ ቅድሚ 6 ዓመት ኣብ ትግራይ ብዝተኻየደ ምርጫ ዝተመረጸ ቤት ምኽሪ መንግስቲ ትግራይ ናብ ስራሕ ክምለስ ከም ዝተወሰነ ኣፍሊጡ ነይሮም መንግስቲ ፌደራል ድሕሪ ስምምዕ ፕሪቶሪያ ዝተመስረተ ግዚያዊ ምምሕዳር ትግራይ ይመርሕ ንዘሎ ፕሬዚደንት ታደሰ ወረደ ስልጣኑ ብሓደ ዓመት ድሕሪ ምንውሕኡ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ድሕሪ ኣስታት ክልተ ሰሙን ኣቢሉ ነዚ ውሳነኡ ኣፍሊጦም አቶ ሚካኤል መንግስቱ ፌደራል ንህወሓት ከየፍቀደ ንበይኒኡ ነዚ ውሳነ ኣሕሊፉ ክብልውን ተዛሪቡሎም ጀነራል ታደሰ ኣብ ፈላማይ ዓመት ዝተሸመ ብመሰረት ስምምዕ ፕሪቶሪያ ብዝወፀ ደንቢ ኮይኖም ሕጅግና ንሱ ተጣሒሱ ኣብ 2020 ኢትዮጵያ ብዝወፀ ደንቢ ኢሎም ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስተር ዘበን ስልጣነት ፕሬዚደንት ሓደ ዓመት ከም ዝተናወሐ ብመንገዲ ፌስቡክ ዕላዊ ኣብ ዝገብረሉ ሓበሬታ ወራር ትግራይ ምስተወልዐ ድሕሪ ኣዋርሕ ንዝወፀ ደንቢ መጣየሽ ግዚያዊ ምምሕዳር ጠቒሱ ነይሮም እዚ መምርሒ ድሕሪ ስምምዕ ፕሪቶሪያ ኣብ ዝእዋን ኣብ ስራሕ ንዘሎ ምምሕዳር ንምጥያስ ብዝወፀ መምርሒ ተተኪኦም ቢቢሲ ብዛዕባ እዚ ጉዳይ ሕቶ ዘቕረበላ ሴክሬታርያት ፕሬስ ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስተር ብልጽግና ቢለነ ስዩም እቲ ዝተሰረዘ መምርሒ ብጌጋ ከም ዝተጠቐሰን ከም ዝተኣረመን ኣፍሊጣ ድሕሪ ሰዓታት ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስተር ብመንገዲ ፌስቡክ ዝዘርግሖ ጽሑፍ መስተኻኸሊ ተገይሩሎም ኣብ 2023 ዝወፀ መምርሒ ተጠቒሱ ግዜ ስልጣን ግዚያዊ ምምሕዳር ዝተናወሐ ቅድሚ ሓደ ዓመት ሽመት ብዝተዋሃበሉ 2023 መስረት ከም ዝኾነ ንቢቢሲ ዝገለጸት እታ ሴክሬታርያት ፕሬስ ካብዚ ብዝብገስ ድማ እቲ ውሳነ ሕጋዊ ምዃኑ ተዛሪባ ወሃብ ቃል ህወሓት ብወገኑ ቅድሚ 5 ዓመት ብዝወፀ ሽመት ብምሃቡም ስምምዕ ፕሪቶሪያ ስለ ዝፈረሰ እቲ ግዚያዊ ምምሕዳር እውን ፈሪሲኡ ይብል እቲ ስምምዕ መንግስቲ ፌደራልዩ ኣፍሪስዎም ንጀነራል ታደሰ ወረደ ንበይኑ ሸይሙ ዝለኣኸልና መንግስቲ ፌደራልዩ ህወሓት ነዚ ኣይንቕበልን ኢሉ ዕላው ገይሩም እዚ ግልፂኡ ዘሻሚ ነገር የብሉን ብምባል በዚ ምኽንያት ድማ እቲ ነባር ቤት ምኽሪ ንኽምለስ ከም ዝተወሰነ ኣፍሊጦም እቲ ወሃብ ቃል ምስ መንግስቲ ፌደራል ዝህሉ ርክብ ከመይ ክኸውን ዝብል ኣብ ቀጻሊ ንሪኦ ይኸውን ክሳብ ሕጂ ብዘሎ ርክብ ግዚያዊ ምምሕዳር ይፈርስ ስለ ዘሎ ዝነበረና ገመድ ተበንጢሱ ዝብል ሓሳብ ኢና ንወስድ ኢሎም እዚ ቤት ምኽሪ ዝተመስረተሉ ምርጫ ትግራይ 4 ጳጉሜን 2020 ኣብ ትግራይ ዝተኻየደ በይናዊ ምርጫ ብስምምዕ ፕሪቶሪያ ውድእ ከም ዝኾነ ሕቶ ዝቐረበሉ እቲ ወሃብ ቃል በዚ ሓሳብ ከም ዘይሰማማዕ ተዛሪቦም
بخال زينا عاد تجري بسنك قات يوم زول حسرة ندادي أمبولانسات سرح دو بمبالن نريفر كل أخذ جوبهم حمومات قداي موتن كبير صغيرين يخونم هلاوم تحبيرهم عبيد صفة حلوات عنا تجري أتحباباري أقول قلت خصوص ردية أمبولانساتن أتو كيدو تخلو نأديس ستاندرد أبزها بحبريتام سرعات بالسجنا نبتاكل الكل أخذ جوبو ندادي دو بمبالن كاب مفارق ورحة الرجميرو تكنوتات أزيونا بأسا كم زمس أفليتهم أبز وانزي أبتكل أقولقلت أمبولانس كمزي اللي زجلس أتو كيدوم دحرس ممع بريتاريا أب ملا تكل زركبة أمبولانسات بسنك حسرت ندادي كاب أقولقلت وصاب مخان تعشيغن كمزلوا حبيرم أبرس كتما أسمرا بستول عبارة حوي كل التسبات كمزموتو تحبيرم حدا ود 36 كم ونقال 20 حدا عامات ابت بسنبت 26 ميازيا زقات مبارع ميتهم هلاوم كحبرن كلم كابت بارع زدحانو حانت الدن 4 قلعن بزوردم قدات اب هوسبيتال تعاقبهم كم زلوون تصابصاب طقيسم تنقنايتي اب ممحدار كباب حالي بس زقات مبارع انتي مخانو نمرغغاص مرمرا يكيد كم زلم حلاف مكل خال جبن شادشاي مدبر بوليس اتو كبر اب قبر كريستوس حبيرم تحدى غاز تخسته كبابي ساعات 12 فرق عند حرقات رخوينم تبارع نمقصصار احدو مطفا تحوي مسنبرت تكبابي بمخان بزغبر وربرب ابوشت 30 دقائق اب تحت قصصر كاتو تخايلو كمزلم تسترخب حبريتا افليتم انت خونا جن بسنك تستفتر صعوق تكي حانت الدن 4 قلعن بمعفانم خصوص حكمنا ورديت نمركاب ناب هوسبيتال اوروتات وسيدوم علو يبل تحبريتام وتم قديات ابز وانزي ادلاي كنكن يقبرلهم كم زلو تفليط الله يبل تي اب غازيتا حداس ايرترا زوص حبريتام حبرتسب مسحاوز التحاز قبو طنقاق كغبر زتمحصنو سب مزمت فاتحوين تقاصال بحريا زلو ونبرت ابوشت منبر ابايت كام مخزان قطب صاوعت اغريو مالوم ادير ترابار حو منبر ساحه زقاط مكان تخونم اد قرب عامتات كن حالي فكر صانح لهم